سلام زخبركم تخطاتلتي سينما السمرة ملا أفكار قدم مشكلة عالم بهانك أوتاخد صبيو تصنحة تور دي فرانس قدام 29 سنة بوقعي مغارجو كختيوم أبزلوم عامت من 210 تحدن غزيو زكايد وردر قدام مدرخو كابيت ألاويت كتما فلورنسيو بوقعي مغارجو كغنصتم أبطاريخ نيزو وردر أبطليان قدام مدرخو كايد نفلما غزيو نيلوم عامت زور فرنسا بزي مهنياتا يكونن كابطليان كفلم تبغيسو زركابم عامت 1994 طليان من بالميتي عامتا قدام تور دي فرانس زرأت له عمتيوم إيطاليا بشحن 1994 بمنقدي أوتافيو بوتشيتا نفلم ماجزين تور دي فرانس تعويتات له من براء مزاقبتي نايزور الدر يحبرون أكايتي نايزور الدر نزي أبقمد مئتاو الدما يوم نايلو معامد تور دي فرانس كابتليان كفلم أبو السنة بسيحوم بزي كازي نلوم محمد وردر فري زبلو اب تاريخ زور فرنسا نفلما غزي مزازميت مدرخ كا باريس وصاي كتكايديا كتما باريس امش بشابات وردرات اولمبيك مهلوا زور فرنسا نلوم محمد وردرو اب كتما نيسيو بناي ولق ناي غزي وردر مغارجو كعصوم حدا وردر تور دي فرانس ناي مزازمي مدرخو بناي ولق ناي غزي وردر كزازم دما دحرشن 1989 نفلما غزييوم نلوم محمد تور دي فرانس أب قداميت مدرخ بغلتنا 206 كيلومتر زرحقاتو كرباتا زتقاللم ورد دحر مفلام شمونتن 15 حملة أب عرفت دحر موعل 21 حملة كمتي أقدم مستقلص أب كتمانيس بوقعي مغارجو كعصيوم أب زين 21 مدرخ قدمات قادمت بدمر 3492 كيلومتر كوعازيوم كابتم 21 مدرخات كلتا ناي ولقناي غزي وردر شوعات ترت عقبتا زحقفا مدرخات 4 ماكلاي عقن كرباتا زحوسا مدرخات شمونت دما نناشكوات قادمتي 4 زخونه ناي غولاغول وردرات تسريعلهم أبزنلهم عمل تور دي فرانس كم دنماركاوي يوناس فينجيغار سلوفيناوي تادي بوغاتشا بريطانياوي آداميات سلوفيناوي بريموز روغليتش برتغالاوي جاو ألميدا بيلجيماوي ريميكو إيفانوبل سبانياوي بيلو بيلباو روسياوي ألكساندر فلاسوف سبانياويان كارلوس رودريغيز ميكال لاندا إنريك ماس أسترالياوي جاي هندلي سبانياوي خوان أيسو بريطانياوي سايمون ياتس أمريكاوي ماتيو جورجنسون فرنساويان رومان بارديتن ديفيد ودون انجليزاوي جيران توماس كولومبياويان ايغان برنال سانتياغو بوتراغو هولنداوي وونت بولس اكوادوراوي ريتشارد كاراباز اوسترياوي فيليكس غال كازاكستاناوي الكسي لوسينكو فرنساوي غلام مارتين انجليزاوي توماس بيتكوك فرنساوي بافل سيفيكوب اوردر بيج عمليا العلم الله كريوم لعل تثبيت تغيرلهم زلو تقادمتيوم كان بيلجماوي ياسبر فيليبسون ود هاجرو ارناو ديلاي ارتراوي بينيام جرماي هولنداوي ديلان غرينوف فيغن نرويجاوي ألكسندر كريستوف جرمناوي فيل باوهاوس دنماركاوي مادس بيدرسون فرنساوي بريان كوكارد ايرلنداوي سام بنت هولنداويان مارتين فاندربرغن دوني فان بوبولن فابيو جاكوبسون بلجماوي وونت فان ارت فرنساوي اكسل زينجل انجليزاوي مارك كافنديش هولنداوي سيسبول ايطالياوي لوكا موزاتو فرنساوي ارناو ديمار اوسترالياوي ميكيل ماتيوس دما ابنينت بي ابزغبر وردر لعلنا وردر منفذ كريو تثبيت تغيرلهم زلو شخوختيوم أبتن أبزور الدرز هالواكلتنا يولك غزي وردرات دما كان بيلجماوي ريميكو إيفانوبل سلوفيناوي تادي بوغاتشا سبانياوي خوان أيسو فرنساوي برونو أرميرال دنماركاوي يوناس فينجيغارد بيلجماوي وونت فان آرت دنماركاوي مادس بيدرسون نرويجاوي سوران وارانس جولدن كعوتلن بقدامنا تحت يوم زركبو تقادمتيوم أبال بجموعة كلب انترمارشي إرتراوي بينيام جرماي أبنلو محمد وردر تور دي فرانس نخليت خاطل عمتو كساتفيوم بينيام زحلف عمت أب بخري ستافيون يزور الدرم نتم مدرخات بسلام أب رأسي مززامو أب شوعي مدرخ زحازو سالسيتر تادما أتزبلت صدرجو أب تور الدر كوينو تسندو بينيام أب تور الدر أبنت بي مبل عصر تغلتم أبناي قزي مبل 195 أبناي بلوس من السيدما مبل 21 ترتحيزو أتباب عند غد صالي تصفى ذهبا كمنا
ጀርመናን من صبراقو አይረሳዕን ኣብዝሎም ዓመት መበቢትን 11 ግዚው ዝካየድ ዘሎ ዙር ፈረንሳ ተቀዳማይ ዕላማ ኢንተርማርሼ ቢንያም ግርማይ ናይ መድረኽ ዓወት ምምዝጋቢው መራሒ ኢንተርማርሼ ኮይኑ ናብ ዝውድድር ኣቕኒዑ ዝርከብ ቢንያም ግርማይ ኣብ ዝውድድር በከም ደቡብ ኣፍሪቃዊ ሉዊስ ሜንኬዝ ቤልጂማውያን ላውረንስ ሬክስ ኮበ ጎሰንን ጎርበን ቲዩሰንን ሆላንዳዊ ማይክ ቲዩንሰንን ጀርመናዊ ጆርጅ ዝመርመንን እናተሓገዘ ንውልቁ ንሃገሩ ኤርትራ ንክለቡ ኢንተርማርሼ ፋልማይ ናይ ቱር ዲ ፍራንስ ናይ መድረኽ ዓወት ምምዝጋብ ናብ ዝውድድር ኣቕኒዕሎም ዙር ፈረንሳ ኣገራሚ ካብ ዝገብሮ ክጅምር እንከሎ ከም ዝሕጂ ዘለዎ ጥር ዝውድድር ንክኸውን ኣይኮነን ተበጊሶም ኣቐዲማ ለኣቶ ዝነበረ ድሒራ ናብ ለዩኬብ ዝተቐየረት ጋዜጣ ነቲ ብመቐናቕንታ ጋዜጣ ሌቬሎ ኣብ መሸጣ ጋዜጣ ተነፂፍላ ዝነበረ ዓብላልነት ንምምላስ እዩ እዛ ጋዜጣ ንኩሉ ፍጻመታት ናይ ውድድር ውፅኢት ፍጻመ ኣብ ሕታማ ምውፃእ ድማ ዓብላልነታ ኣብ መላእ ዓለም ኣነፂርያ ካብ ዝተበጊሱ ድማ ከም ዝሎምን ንዕዘቦ ዘለና ዓመታዊ ናይ 190 ሃገራት ይቃላሕ ዙር ፈረንሳ ጥር ዝቕድም ብሽክለታ ዓለም እዩ እዚ ኣብ ውስናት ከተማታት ዓለም ዝካየድ ውድድር ዓብዝናን ዕቤትን ካብ ዘለዎም ስፖርት ዓለም ሓደ እዩ ንሕጂ ድማ ዝኾነ ኣፍቃርቲ ዝውድድር ክፈልጦ ዘለው ኣገረምቲ ሓቅታት እዚ ውድድር ቀዳማይ ክፋሉ ወስከነብለልኩም ኢና ሰናይ ምክትታል ዙር ፈረንሳ ኣብ 1903 ብኤዲተር ሄንሪ ደስግራንጀን ጋዜጣ ለፌቭረን ናይ ጋዜጣ ለኣውቶን ጀሚሩ ብመሰረት እዚ ድማ እቲ ፈላሚ ዝጀመረ ውድድር ምዃኑ የመነሉ በዚ ውድድር ኣሕተምቲ ናይት ጋዜጣ ዓብሻት ክረኽቡ ከም ዝጀመሩ ይነገር ኣብዚ ውድድር 3 ተወዳደርቲ ክሳተፉን ከለዉ 1500 ማይልስ ድማ ሸፊኖም 20,000 ፍራንክ ገንዘባዊ ሽልማት ከም ዝነበረ ድማ መዛግብቲ ታሪክ ናይ ውድድር ይሕብሩ ኣብዚ ዓመታዊ ዝካየድ ውድድር ንውሓትን ቦታን ውድድር ዝተፈለዩ ነፍሲ ወከፍ ዓመት ግን ጎል ናይ ግዜ ናይ ዓቐባ ካትትያት ካየድ እዚ ውድድር 21 መድረኻት ዝሽፍን ኮይኑ 3600 ኪሎ ሜትር ወይ ድማ 2200 ማይልስ ርሕቀት ይሽፍን እዚ ውድድር ዓመታዊ 22 ዓበይቲ ክለባት ሓቂፉ ይካየድ ነፍሲ ወከፍ ጋንታ ድማ 9 ኣባላት ከተሳተፍ ጥራይ ይፍቀደላ ብሓፈሻ ድማ 198 ውልቀ ተቐዳደምቲ ኣብ ውድድር ይሳተፉ ነፍሲ ወከፍ ጋንታ ሓደ መሪሕ ኣለዋ 8ኦም ኣባላት ሓንቲ ጋንታ ድማ ነቲ ሓደ መሪሕ ኣብ ዓወት ከብጽሑ ዝከኣሎም ይገብሩ እዞም ብልምዲ ብሸቃሎ ዝፍለጡ ኣባላት ቀሊል ስራሕ የብሎምን ኣብ ቅድሚ ብምዝዋር ካብ ንፋስ ይከላኸልሉ ንኽዕወት ንኻልኦት ክለባት ይከላኸልሉ መግብን ማይን እውን የቐብልዎም እንተ መዋደር ብሽክለቶ ዝኾነ ጸገም ኣጋጢሞውን ነፍሶም ገዲፎም ብሽክለቶም ክህብዎ ይግደዱ ተቐዳደምቲ እዚ ውድድሮም ክዛዘሙ ማልያ ዘይብሉ ሰዓት ከፍስሱ ይግደዱ ኣብ ናይ ጎላጎል መድረኻት ብገምጋም ንመዓልቲ 5000 ካሎሪ ከጥፍኡን ከለዎም ኣብ ናይ ዓቕብ ውድድር ድማ ከባቢ 7000 ካሎሪ ሰዓት ከፍስሱ ይግደዱ ብዘይካዚ ሓደ ተቐዳዳማይ ንመዓልቲ 10 ሊትሮ ማይ ክህልኽ ይግደድ መበከሲ እዚ ውድድር ግራንድ ዴፓርት ብዝብል መፀውዒ ዝፍለጥ ኮይኑ ካብ ዝተፈላለየ ቦታታት እውን ክጅምር ይኽእል እዩ ዋላ እውን ካብ ሃገረ ፈረንሳ ወፃኢ ክሳብ ሕጂ ካብ ፈረንሳ ወፃኢ 23 ግዜ ጀሚሩሎም ዝበዝሕ ግዜ ኣብ ሃገረ ስዊዘርላንድ ዝጅምር 6 ግዜ ኣብ ታሪክ እዚ ውድድር ተኻይዱ ይርከብ እዚ ሎም ዓመት ዝካየድ ዘሎ ውድድር ድማ ከምቲ ኣቐዲሙ ኣብ ላዕሊ ዝተገልጸ ኣብ ሃገረ ጣልያን እዩ ክፍለም ነዚ ውድድር ብልክዕ ዝተተፈወ ተዓዘብቲ እኳ እንተዘይተነፀረ ብገምጋም ግን ከባቢ 12 ሚልዮን ሰባት ኣብ ጎደናታት ወፂኦም ብቐጥታ ከም ዝከታተልዎ ይንገር እዚ ውድድር ብዘይ ፀገም ክዕዝበካ ኣብ ዝኽእል ቦታ ኮንካ ክትዕዘብ ይከኣል ትኬት እውን ኣይሕተተን ንቁጣ ኣብ ዝረኸብካሉ ኮንካ ነዚ ፍጻመ ክትዕዘቦ ትኽእል ዙር ፈረንሳ ኣብ 190 ሃገራት ብቐጥታ ይፍኖ 3.5 ቢልዮን ካብ ህዝቢ ዓለም ድማ ነዝተፈታዊ ስፖርት ብመሳኹቲ ቴሌቪዥን ንኩሉ መድረኻት ብቐጥታ ይከታተሎም ዙር ፈረንሳ ማዕረቲ ተፈታውነቱ ብዙሓት ተዓዘብቲ ዘለዎ ውድድር ምዃኑ ብዙሕ ምትላላት ካብ ዝረኣየሉ ውድድራት እውን እዩ ተቐዳደምቲ እዚ ውድድር ዋላ እኳ ካብ ኩቱር ናይ ምዕዋጥ ጥሙሕ ይኹን ዝተፈላለየ ሓይሊ ዝህብ መድሃኒት ክጥቀሙ ይረኣዮም በብዓይነቶም ናይ ሓይሊ ወሃብቲ መድሃኒት ድማ ኣብ ጥቕሚ ክውዕሉ ተራእዮም ላንስ ኣርምስትሮንግ ንኣብነት 7 ግዜ ንዙር ፈረንሳ ክዕወተሉ እንከሎ ሓይሊ ዝህብ መድሃኒት ተጠቒሙ ይጸኒሑ በቲ ዝገበሮ ዘይ ስፖርታዊ ተግባር ድማ ኣብ 2012 ኩሉ ዓወታቱን ክብርታቱን ክቐንጥጦ ክኢል እዩ ካልኦት ክልተ ተቐዳደምቲ እዚ ውድድር እውን ከምዚ ዓይነት ገበን ድሕሪ ምፍጻሞም ኩሉ ክብርታቶምን ዓወታቶምን ተቐንጢጥዎም እዩ ንሳቶም ድማ ፍሎይድ ላንዲስን ኣልቤርቶ ኮንታዶርን እዮም ኣብ 1998 ድማ ብጋንታ ደረጃ ፌስቲና ትበሃል ጋንታ ብተመሳሳሊ ምኽንያት ካብ ውድድር ከም ዝተኸልከለት ኣብ ታሪክ ሰፊሩ ይርከብ
ኣብ ታሪክ ዝውድድር ል 5000 ኪሎሜትር ዝርሕቀቱ ኣብ 1910-1922 ግዜ ተኻይዱ እቲ ዝነውሐ ተቓዳድምቲ ዝሸፈንዎ ኣብ ታሪክ ዝውድድር እውን ክሳብ እዚ ግዜ እዚ መዋድርቲ ዘይተረኽቦ ዝነውሐ ውድድር ተባሂሉ እውን ኣብ መዝገብ ክብረ ወሰን ዝሰፈረ እቲ ኣብ 1926 ንመበል 20 ግዜ ዝተኻየደ ውድድር እዩ ተቓዳድምቲ ኣብቲ ውድድር 5745 ኪሎሜትር ወይ ድማ 3570 ማይልስ ከም ዝሸፈኑ ይፍለጥ ቤልጅማዊ ተቓዳማይ ሱስየን ቡይሰ ድማ ነቲ ውድድር ተዓዊትሉ ምንባሩ ይንገር ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብዚ ነዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም